إذا سنادة تشكيل بدن أو لغوصة ميهي كدب وحالو بدلي قيبت إسخرحينتا وحالو سوريجيي مقالة مقدشو سي أي واقب قاعدتو قرحيو مقدشو لغا أبابولاي إذا سند فائسو قرحي كرد عاي ليدو أي كو قرنات ولم إنا إسكو قرحيسي كو قرنات إذا سند مركي كواد ماش أيضا اللو ديري ويسوسه ميسي جابت وها بون إلا خرحين كرو أو ضد بطل نوعية استولى استعمال جت نوعية استولى ده النوع ما هو مكان الدوانو نوعية ذا الدمو يعني طاطا ولشان إيه عبر أنت مش هيك عبر إيه دجال أدير في يجي نوعية ذا جولا سكول ده إذا ناس لاكس دجال هذي محاب وصوت درس يا عمر أخو ولا ولا أنا ما كنت هذي استحضر أمر سوبر يعني عمر سؤال أي شقاء سؤال أبدع سيس قفت أنا هرول جوج جر وحاي كانت أبدع سيس ايه كانت وحيد هذا السفر هذا انت تصل على ولد قبل نسي جو اها هي انا انا ليه روح مكو تليفون اساس كا اساس دحاي الفرق ايو كجري انا مسوشا اسعد الفرق ايو موبايل كجري ومليني اي مسوشا ايو دحاي روح روح لو كا دحاي مغدو كا دحاي غد با مش غد با فايس نور عبد الرحمن او كترسن شبابك isla markaana u qaabilsan qaybta qaraxyada faaiso si iskeed ah ayay al-shabaab ugu biirtay tababar ay soo qaadatay shakhsi shabaabka ka tirsanaa hadana guursatay kadibna ee sanada tashkiilin badan oo lagu sameeyay kadib waxaa loo bedelay qaybta iskharxinta waxaa loo soo wareejiyay magaalada muqdisho si ay uga qayb qaadato qaraxyo muqdisho laga abaabulay إذا سند فائسو قرحي كرد عاي ليدو أي كو قرنات ولم إنا إسكو قرحيسي كو قرنات إذا سند مركي كواد ماش أيضا اللو ديري ويسوسه ميسي قابت أوها بون إن لقرحين كارو أو داد بدن إيكو جيريون كران وحيو عرقتي حيبت الليدو شعبك سيدا أي أجوغان هبينكي مركي عرقتي قرحي ماش أسكرد عاي أيضا سوسه ميسي هوبكي لغو دقالما أيضا خرينيسي هبينكي لقلاي ليدو ويسوسورا عين tiim kaas iskharxii ayadan way ka hartay eedey sanada qaraxyadaas markay dhaceen kadib ayaa la soo qabtay aadan abdirahmaan muxuu ku yahay adeerkiina muxuu qabtaa hadda muxuu qabtaa shabaab uu qabilsan muxuu qabilsan yahay ee talhiin waa ee nuuki xafdu ku yahay deegaanka ku yahay deegaanka marin gubay adaka marka asiga ma shabaab ku tashkiili ma shabaab uu adaka ku tashkiili waxa sa ku qoray meesha say say u jiraa loo sheeg adeerkii ay tashkiili haye توبر قادور انو حاله الى اخر بلوك مد اخر بلوك على سعدي محو ادركا كو داس توبر كان محو كوسابسنا قيف بسكول اي قيف بسكول بسعدي اها بسكول دم ريد كرتا دادي انت كو برات مريغو مريغو عباره جوغي كدب علي بريجي غلغدود اها علي بريجي اها مد تاون بير عمل سو جوغي كدب واصل لعبت اها مريغو واصل لعبت اها ila afar tubaad markii murigu way joogay aha buur maray horteeda aha ay joogay aha marka tobarkii meel qofaatii markaa waxaan baray ya meeqad gabdhadatiin sagaalan ay maxay sagaal gabdhood ay ana sagaal gabdhood aan soo dhaxbaxay ana kaliya muuqdo markaa sagaal gabdhood maxaa baray sagaal gabdhood iskoolin aha ana kutub sagaal gabdhood aan soo dhaxbaxay ay kaliya mila kaliya dadada meela loo waday aha inta ka soo dhaq bixin ka hor sagaalka gabdhood inta laga kala keenay maxaan la baray meeshii laga keenay iishin ana kaliya wax la baray gabdhaha kan meela la keenay ay mar mar aan u tagi jiray bis ay ana iskool dalay ko iskool dikeri aan sida loo rido ay sida alwaahayaasha oo yargariska sida loo toogto alwaahayaasha aha yargariska oo meel dalis al toognaa aha akaba akala kama barna nooc biskoola barata noocowa nooc biskoola isticmaal jirta noocowa biskoola dhaha nooc ma aha ma kala duwano noocyada admo yani 15 eh abar atuma shan habad eh dagaal adeerki ay jiro noocowa gooda biskool daaydan hayso laakiin dagaal aadin haa macalin ay arabtis ka warbalasna dugsi oo dhiga dukaan oo mushkilay ay dukaan oo leey dugsi ay sabab ma ku tisna sig وحكم ابشر بحويا شباب وابيسا شباب اي واكل تكنا كان ودل ابشر مجعيس عادي محل لا مجع شباب محل ولا
إبراهيم إبراهيم مرق بقى جوكتي حمر برك اللي جوسو دراي يارنتان أو اللي إذا كان عاد يو سيدي محل جوسو دراسي حمر أقوى لا ولا عنو أكديدي استحضري أمر بسوري يعني حمر سؤال أيه شقاء سؤال أبدع سيس قفت أنا هرول جوج جر وحاي كانت أبدع سيس ايه كانت في حياتي انا سفر هذا انت حق صلاة ولا قبل ان نسي جو اها هي انا اللي يروح مكوك تليفون كاثرت يو مركو قرح دعا قيلد قيل شكاس وكشكي محيطا تليفون اساس كاساس دعا الفرق ايو كجري انا مسكوشا اسعد الفرق ايو موبيل كجري بأمليني ايه مسكوشا اقول دعا مسكوشا اقول لك كاقدع مقودو كاقدع عمر قد بان ايه مشي قد بان ايه قسم وردين اساك دعا تليفون أي أنا كنت مكسور قرح ما يش كده عيوب حاسة كفر حدا لو نهايات و و و و تكبير ست أنا كيار كي أقص لموجي أنا قرح ما مكوجي أذكر كجرم بلا منه هو تشكيلي جرم محكوك يعني أبا منو لي هذه أبا منو مجهو أنت ما فدي هذا أسبوع مكوج مساكين وبيرة وقذار وتعب قولوا مرمر لإمانا وحاولنا وعلامنا إنترنت بلاس وأذيك أي معاميشو كهي لكران إنترنت فايبر وحواري سوية 12 ميجا بايت بير سكن أين لا سعودان رسيف رأي كجران إنكبضان أفركون أو كنال يبقو لال دقيقة أو كهذا البلاجة